بيدل مسعود صاحب جن کي گلدستو پيش ڪندا. معشوق منگي کي گذارش آهي ته سائين امجد علي شاهه صاحب جن کي اجرڪ جو تحفو پيش ڪن. هاڻي آئون گذارش ڪيان ٿو ڪراچي سوشل فورم جي روح روان مرڪزي صدر نوجوان باصلاحيت جنهن جي محنتن ڪاوشن ڪوششن سان اڄ جتي هي پروگرام آ مخدوم وليج شاهه عنايت ۽ کوڙ سارا ڳوٺ سنڌي اڏائيندڙ ان شخصيت کي سائين محبوب علي عباسي صاحب جن کي گذارش آهي ته هو اوهان سان چند لفظ ڳالهائين. سائين محبوب علي عباسي صاحب. مهرباني ذاڪر. اڄ آئون هتي آيل مهمانن ۽ خصوصاً سائين بيدل مسرور صاحب جو انتهائي شڪر گذار آهيان جنهن اڄ هتي اسان کي ڏهاڙي جي حوالي سان شام جي حوالي سان ٽائيم ڏنو اسان کي شرف بخشيو ان پنهنجي شخصيت سان. آئون هتي آيل مهمانن سائين بيدل صاحب جي لاء هي لفظن سان آئون پنهنجن لفظن جي شروعات ڪندس ۽ جيڪا منهنجي بيدل صاحب سان زندگي جي پهرين ملاقات ٿي تقريبن نائنٽي جي دور ۾ جڏهن اسان جي عمر جواني واري هئي. بيدل صاحب کي مون ڊائو ميڊيڪوز وارن دوستن پروگرام رکيو ان وقت جو تاج محل هوٽل ۽ اڄ جو ريجنٽ پلازا اتي مون غزل ٻڌو شاعري ٻڌي ۽ اتون منهنجي هڪڙي روحاني واقفيت ٿي جيڪا روحاني واقفيت اڄ ڏينهن تائين قائم ئي دائم آهي ۽ انشاء الله زندگي ڀر قائم ئي دائم رهندي. اهو لفظ هي ها جيڪا هن محفل ۽ هن ملاقات پهرين اڄ به جيڪا ملاقات آهي اهي لفظ اڄ به مون کي ياد آهن اهو شعر اها غزل آئون سائين کي پنهنجي فرمائش ايڊوانس ۾ به ڪري ٿو ڇڏيان جي سائين جن اچن ته اهو ٻڌائيندا. تو تائين پهتا منهنجي نيڻن جا سارا ٿڪ لهي ويا. تو تائين پهتا منهنجي نيڻن جا سارا ٿڪ لهي ويا. تنهنجو نانء لکي ڏٺم، تنهنجو نانء لکي ڏٺم، منهنجي هٿڙن جا سارا ٿڪ لهي ويا. تون جي آهين شهر ۾، تون جي آهين شهر ۾، سڀني رستن جا سارا ٿڪ لهي ويا. سائين بيدل مسرور صاحب جي شخصيت قومي. انقلابي ۽ صوفي شخصيت جو مالڪ آهي، ڇو ته سائين جي شخصيت هڪڙو دور جيڪو انقلابي دور هيو، جڏهن سائين جي ڪميونسٽ سياست کان وٺي اها جدوجهد هئي ۽ سائين جو هڪڙو دور آئون سمجهان ٿو قومي دور به آهي جيڪو هينئر به هلي ٿو، سائين قومي راڳ سان پنهنجي آواز سان پنهنجي سريلي آواز سان سرن سان سڄي قوم کي جاڳايو آهي. ۽ جيڪو ڪم اڄ به هو پنهنجي ان قومي فرض سمجهي ڪري پيو ۽ آئون سمجهان ٿو ته بيدل صاحب جي هڪڙي شخصيت ۾ هڪ صوفيت ۽ هڪ انسان ذات سان محبت جو هڪڙو پهلو به آهي. بيدل صاحب کي آئون ان ملاقات کان پوء وري جي سچل ڳوٺ ۾ کوڙ ساريون ڳالهيون منهنجون عنايت صاحب ڪري ويا آهي ڇو جو اسان جي گهڻي ملاقات بيدل صاحب سان سچل ڳوٺ ۾ ئي رهي آهي. اليڪشن جي دور ۾ ادي بينا به ڪائونسلر ٽائون تي هئي. اهو هڪڙو دور آهي اسان جو گڏيل جدوجهد جو دور آهي جيڪو سچل ڳوٺ جي هڪڙي تاريخ آهي. جنهن وقت سائين بيدل صاحب کي بلڪل ساڳيون شيون اسان اهو بندوق کڻندي ڏٺوسي، ٻوهاري ڏيندي ڏٺوسي. اڄ به سچل ڳوٺ جي اندر جيڪي به توهان پوڌا ڏسو پيا اهي گڏجي بيدل صاحب اسان سان اهي پوڌا لڳايا اڄ جيڪي اها وڻ ٿي ويا آهن ۽ انهن جي گرينري اسان توهان جي سامهون آهي ته هي بيدل صاحب جو هڪڙو تمام گهڻو رول آهي ڪردار آهي. ۽ اهو جيڪو طبيعت ۾ ۽ اڄ به جيڪا ان ۾ آهي ۽ غير متنازعه شخصيت آهي. سڀني ماڻهن کي قابل قبول آهي ۽ سڀ ماڻهو سائين کي قابل قبول آهن. هي سائين جي تمام گهڻي شخصيت آهي. آئون تمام گهڻو وڌيڪ ٽائيم ڪونه وٺندس ڇو جو ٻيا دوست به آهن ان حوالي سان بيدل صاحب جي شخصيت تي آئون ناچيز وڌيڪ ڪونه ٿو ڳالهايان. سائين جن ويٺا آهن، دوست ويٺا آهن، اعجاز صاحب ويٺو آهي، امداد حسيني صاحب ويٺا آهن، ادي بينا آهي، ڊاڪٽر جاويد غازي آ، اهو تمام بهتر ڳالهائيندا. آئون ان سان گڏوگڏ انتهائي شڪر گذار آهيان هڪ دفعو ٻيهر بيدل مسعود صاحب جن جو، سائين امجد شاهه، سائين امداد حسيني صاحب، ادي سحر امداد جو، ادي بينا مسرور جو، اعجاز منگي صاحب جن جو، ڊاڪٽر جاويد قاضي صاحب ۽ هتي کوڙ سارا دوست ويٺا آهن يونس مهر صاحب، ادريس چانڊيو صاحب، کوڙ سارا دوست ويٺا آهن آئون ڪنهن جا نالا کان انتهائي شڪر گذار آهيان سڀني دوستن جو جن اڄ هتي اچي هن شرف بخشيو آهي ۽ سائين بيدل مسعود صاحب سان خوبصورت شام ۾ اسان سان گڏ آهن مهرباني جي سائين.